السلام عليڪم هي سائين آهي ڪلهوڙا ڪالوني ۽ جيڪو سو وارڊ نمبر 21 ۽ هي پاڻي جي حالت آ هي شوروم آهن هي ڪاروباري مرڪز آهن ڏسو ته حالت ڪيئن لڳي پئي آ ۽ وڏو باقاعدي درياهن جو ڏيک آ تلاء بڻيا پيا آهن هاڻي هيء صورتحال آ پاڻي جي وچ ۾ هون ڏسو حالت ڪو به ڪو وسارو اچڻ لاء تيار ڪونهي ڪو ڪو به ماڻهو هي حالت آ شهر وڃڻ لاء ماڻهو روزگار وارا ماڻهو پريشان آهن هي ها هتان صحيح آ هي ڏسو بچڙي وال ماڻهو هي ڪاروبار آ هي نور سمي جي نااهلي ۽ ڏسو جيڪو مسجد ۾ پاڻي آ هي اسان جي مسجد آ هي مسجد ۾ گندو پاڻي بيٺو آ هي حالت آ مسجد ۾ هي مسجد آ الله جو گهر آ هي ڏسو هي ڏسو گندو پاڻي ڀريو پيو آ ۽ ڪو به وس وارو اچڻ لاء تيار ڪونهي ڪو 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 به معنيٰ هن شيء کي اپڊيٽ ڪرڻ لاء تيار ناهي هي حالت آ هي ظلم آ ڇا آهي هي بربريت آ هيء پيپلز پارٽيء جي نااهلي آ ٽي او مو جي ۽ ڪو به ماڻهو ڪونهي ڪو هتي ڪڍرائڻ لاء تان سڄو شهر وزٽ ڪيو ته سڀ ٽوٽل جيڪو آهي سو ٽوٽل سسٽم سڄي موري جو پاڻي جيڪو آهي جنهن ۾ اسان چئون ته سيد محلا ۽ جيڪو سو ڪوري محلا ميمڻ محلا، سريا محلا، اهو پاڻي اچي ٿو لهي ڪري سڌو هتي حضوري پير وٽ ڪلهوڙا ڪالونيء وٽ جمع ٿو ٿئي جتان ڪو به وڃڻ جو رستو نه آهي هيء حالت آ هي مان وچ تي بيٺو آهيان ٻنهي طرفن کان باقاعدي پاڻي آ باقاعدي هيڏو جيڪو سو سسٽم اهو اهو ڇا آهي ته هيء اسان سان هيء اسان وس وارن کي اپيل ٿا ڪيون هي لائيو آ ۽ هي حشر آ اسان سان ڏسو هي هي طريقو ناهي هيء حالت آ اسان جا ڪاروبار بند دڪان بند تباهه ٿي ويا آهن ڪاروبار ماڻهو اچڻ لاء تيار ڪونهي رستو ڪونهي ٻچڙا شهر وڃڻ لاء پريشان آهن ۽ جيڪو سو ٻچڙيوال ماڻهو ننڍڙا ٻار دوائن لاء کڻي وڃن ٿا انهن سان مسئلا آهن وڏا مسئلا آهن هي اسان تي هتي هتي ڪو به وس وارو ڪونهي ڪو جيڪو اسان جي دادو روڊ کي حضوري پير نزد حضوري پير دادو روڊ جيڪو آهي اهو تمام تباهه ٿي چڪو آهي زبون حالت آهي هن جو نيڪال ڪڍڻ لاء ڪير تيار ڪونهي ڪو هڪڙو ٻالو ڪو به سوئيپر نٿو اچي جنهن کي چئون ٿا ته اهو چوي ٿو ته بابا خدائي آفت آ. آفت آهي پر گهٽ ۾ گهٽ توهان ڪجهه ڪو نيڪال ڪيو، ڊسپوزل هلايو، ڪا شيء ڪيو، ڪجهه ته هجي. هي هيء حالت هوندي، هي هيء حالت هوندي، ڇا ٿيندو؟ هي روزگار ٿيندو، ڪاروبار ٿيندو يا ڇا ٿيندو؟ ها ها هي ڏسو هيء حالت آ هي ڏسو حالت. ها وڏي حالت آ واھ.